ሻሎም ቅዱሳን ለማዓትን ሪያቃል ተማህሉ ወይ ይብል ማህላ የሐቅነት መራጋገጥ መጽሐፍ ከዛርኩል ዕብራውያን ሸርሻብ ረከብ 10 ተحت ፍላይ ሰብ ከተአምኖ መታን ሐቅ ከም ተዛረበ ለዕልዩ ብዘሎ ይመህል ስጋ ቦይ ስጋ ደይ ስለሐው ቦይ ስጋ አባይ ስጋ ገለ ይብል ኸልኸው ፈክት አትመዑ በልዓለም ፍላይ ከሞደርን ድኾን ሰዋት አብዓድና ኸ በተحتይት በተዓርኩ በተምደቁ እንደ መህል አይሰአኒ ግን እንዶ ንምርግ ጋዝ ተአክሉ መህላ በሐቅ መሆኑ ሐሰትኩም ዘይኮነ ቢያክስረስ املح محلو حدا هو او ماي جاد املح هو جنتي صقم رخيبو غزي ابير صقم كلكم كلخ بزاربه لعليو سبس مسانه لعليو اسم انت الاخ محليلوس برؤس محليدك سغا غزي ابير يلوني بلا لنا مالتي تاتلكس انا خمدي حسو تزاربو لك او ماي جاد انت امين كاي دو ويل كال دلقا الفوسي امين كاي دو ويل كال زلخا قال بروغرس مسلات امين كاي دو ويل كال دلخا تمحري ازل امين كاي دو هياو اغزابير مسكري املخ حسني تمحلو كوميو تفويس كاتيلكا تفويس كاميحيرتيل كاميحيركا وتي خاتيلك وتي خايخ شالوم مدباتنا دحر حبريتا خقصليو نا اغزابير سلام بكريستوس يسوس نعاخاتكم يخون قدسان ሎሙ ማዓልቲ እንሪኦ ናይ እግዚአብሔር ሐሳብ መልእክት መድሃን ስለዝኾነ ንኹሉ ሰው ከተብጽሕ ወደል ያለኹ ክንጸድቅ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ይደሎ ሮሜ 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅትን ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ጌሩዞም ጾ ጽድቂ ካልአይ ዓይነት ጽድቂ ኸኣ አምላኽ ናቱ ጽድቂ ኾይና እንካይሉ ዝበካ ጽድቂ በህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚአብሔር ከተርኤና ትኽእል ኣብ ቅድሚ እግዚአብሔር ክትእትወና ትኽእል አምላኽ ናቱ ጽድቂ ምስሃበካ ናቱ ጽድቂ ምስራአይ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚአብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ አምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ ሞዛኒ አምላክ ጽድቅ ትራይ አብቀድመ አምላክ ተርእና ኻብ ኩነት ብኸመይ ክንቀበላ ገለሸው አተ ነጥብ ኽዛረብ ከም ዘይኮነሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩ ቁጥር 1 ሃይማኖታው ሰብ ሙኻን ሃይማኖት ሰብ ሙኻን ሃይማኖት ካ ምኽባር አጥቂት ካ ማሐዝ ሃይማኖት ካሲ እዛ ጽድቅ እዚ አይተው በካኒ አነ እምነት አለኒ ሃይማኖት አለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን አብቀድመ አምላክ ጽድቅ ሆበን አይክእልኒ ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ደለዉ ሰባት አይክእልኒ ናቱ ወንጌል ዮሐንስ 3 ምዕራፍ ካብ 1 ክሳብ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሐፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መጸንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚህ ሕስካ ያደለኻ መንግሥተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መጽሓፍ ቅዱስ ንድኻታት ይመጹት ነይሩ ኢሉዎ ኣምላኽ ትትገብሮ ነገር ተቐቢልዎ መንግስት ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይ ተቐበለ ንወደይ ተቐበሎ ኢሉዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ጽድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም ግን መንግስቲ ኣምላኽ ከኣቱ ናይ ኣምላኽ ጽድቂ ቅበልካ ኣይትኽኣለ ሮማዊ ሰብኣይ ከኣማትዎ 8 ምዕራፍ ፍቅሪ 6 ኸ ኣለኩም እቲ ሮማዊ ሰብኣይ ንዮስቶ ደይቅበሉ ናብ ሰማይ ከኣቱ ይከኣለ ራብዓይ ነጥቢ ገንዘብ ስለ ዘለና ኣብ ገንዘብና ስለ ተወከልና ስለ ተመካሕናን ምገንዘብ ድእቶ ኸዓ ብሃብቲ ድእቶ ሃብትን ገንዘብን ጥሪትን ንዋትን ኣብቲ መነባብራ ቁሩብ ኣስተዋፅኦ ክገብር ይኽእል ይኸውን ኣብዚ ሓፃር ሂወት መንግስተ ሰማይ ክእትወካ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበካ ግን ኣይክእልን እዩ ማርቆስ 10 ምዕራፍ ርእዮ ካብ 5 ጀሚርኩም ተሃብታም ሰብኣይ ኩሉ ድኻታ ሸይጥካ ሰዓበ ንስበሎ እንዳ ሓዘነ ኸደ እዩ ዝብለኩም የሱስ ድሕሪኡ ተዛረባ ርእዩ ኣብ ሃብቶም ዝውከሉ ገንዘብ ዘለዎም
هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغست املاح كم زي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي حمشاي نطبي ان بلو نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو عجا وديق الناس كتوانا خلي منغست سماي نبل نو نو مصحح قدس وانجيل يوحناس حمشاي معراف شادشاي معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوت الله وانجيل يوحناس 336 ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر هيوت كتو ايري ان وانجيل يوحناس 5:24 9:25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوت الله تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوت الله دحر تزاربا زربا غويتا يس كرسوس اتي ود املاح سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنا 3 ك 10 15 17 شوعته بود زي امنه حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلو تفريد ولو معدلالو ود هو خمسه فر زي انا صافوت سلازي قدسان تاي نبلالنا ايمن نا اغزي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ن املاح عين صدق دا خمي غير نقبل انا خل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتم صيا موزوم صدقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي داكل ابتنا اغزابير صعدا زفان داكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنتقالكم بالكم ايوب عسران حمشتنا ناتخ بدات كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كل بسناي تغبار خونه بناتو منقس اسك الري ايوب عسران حمشن كاب حدا ملك رعد ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايده سب ز حسخه ود سب زي ابسي انه ور حق قدمي قا ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ابقد مي صريت يكونت لك برهانات بمول ازد مي قندر اخوانا قديم صحت ايكونن يعني تجزي أبي رح أتحت نمر أي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم نجست أملاك تاتو ومن تهدا أنا أملاك صدق تريبل توك تاني أملاك صدق خد أغمي كن كبلا زيادة ولكم يسوس وانجيل يوحناس 10:45 أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بس نقولكم بقولوا كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ما تيوس 10:21 شو مونتن أتو متصعرو انتاي كنكبر نصعر منغست سماك تاتو انتاي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدري تصعرو زلهم اي كاني لو نا باين نوع مجمر انا خعرفكم سلازي غبر حوارات 4 10 تخلته بوو كندحن انخال افتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبللي تقبلك كازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوف تا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يبو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبللي لو لما انا يسوس قبولك الي سرحي فصن جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله عند حريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هي وذرخكم لا معت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالك اغسمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرالوخ قويتا يسوس هوتكا كم زهب كاني
حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أب لوكاس حد سبعة سلستن ترينا خمسة أربعة تنكس سبعة حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم لهو إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كانوا زحز سيد أنزل دالو وتمت فرحات زبعات إيو ألام لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نقول ما كنا موت سأصل أزلوه فرحات مالت كابتريو تداجامي وي كابت سمعو وي أب حلو تاريخ كازور كان نكلو صوات وركتن أب جمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زد الله وتمد نايف رحب جن هزب أملاك نت أزوج أقول ما جدي الله ما تحق زارب كله قدام أيها الناس أربعة عشر شمونة فرحات سقيت رأي دم تسئل ناس سقي زمبركاي كتاب فقرة في تسمت جنا نفرحات أو تيات بارو مالت في تسمت الملئت إن أملاك فقرة ترد أتو أملاك كم زفكره أملاك كم زقد يصلو أملاك كم زحليلو يحلفون تسأل كم زي هو زعم من زر الدان سب جن نايف رحات منفس الجسو كم فقد أملاك نقدميت النخدة يزاربن يقبرن يسرحن يقل قلن بربو حلو تاريخو أي تحزن كالاي نكريستيانات أتعيد الحزم ويدما كان منق السيطان زلك كأفلات أكونان يزبلو وي كونان يأمت حق الدوس كالاي قرمتو السلطة شدشته موسيس أقل قلو زنبرا أقل قلو تنحقاقات بمولان كونان يخمز نبرا يوزو الزارب ويدما تأقل قلو تتناي كونان يأقل قلو تلوالو مسحات زارب كله كناني كترجمه كله فردي مالت كينو بستزارب كايو جيجا بزحسب كايو جيجا بزجبر كايو جيجا ويدخامن ودكتن الناتس إيه دايسبات أفتخاري خونة هذا هذا جيجون سبات ما معرن لكمو ويدمان جزارس عمرها تومن تدجبرة زي سائكا كينو يخوننا كايو مسحات زارب كله رمشو من تحدن كلتن التم أكريستوس يزلو كناني يبلو مكان مبالو هوارب أولوس أبرم شو عتسان أربعة عتسان حمشن حق أملا تزاز أملا فقد أملا كجبر زي مخالو تداقا قامي موداقو وي أنا مقدر سب انت إيه جبر إلو كم تساقيد حرم رأي أبرم شو من تحدقن من فسق قدس مسيح مزيلو نتم هوتم أكريستوس تصورت كناني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أم مسكال نعين نعاقاتكم من كبل حنسة بأبوه سلو تخنانه رومي شو منتقب حارسك عسلسته أم مسكال كآبنا مسحى القدس بمسكال سقو حليفو بمهاب ها نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستيار ويك زيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخنان نخا حسكا يزلق ويتو يناتك هوت المغنيات حاتي أبني أدام ناي كريستوس يوصل لزوننكا أي تخنن النخاء علي سمع بيتز لآخر نزا أمن ناي زل ألم هوتا اللاتو كان موتنا بهوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروحان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله حدا نقر تردع ما تعاك زارب كله تميتي سياسة 40 سنة سنة إسان حموشن أنا إيه سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرعي ديكونس كمز رسعي رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغيبئو أي تكونن أي تكونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكمي ثالثاي نكريستيانات سيطان نموغا تكامل فلاتا ازيو دسحق ابزحالو في الاسرع عمت الاسرع حموش عمت اقلوتي بركد بلا عطعيتو زحازم ابقال اوال منافت مجمري حدش يدخونا لقزي ستكامل نبر مسارحي حسابي ازي مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاطيات حاسبكا بزبل نكريستيانات حموش يشميبوم نقال يوم أجرنت لك مالتي بلوم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مالتي بلوم نقول لك اليوم زي عبقا خون كاي خايب لوم نقول لك اليوم نيزر منفس على كمبر نقول لك اليوم كابو فتصم سيد أن أتيكا أمبر
السخابة فتصم يا عملاك تكون هاي تخلق عن منتا يستحسب له يساق يوم كنا قرأتكم زفترة أربعة غاب حدث أربعة قايلنا قبل قطل حسب مسيطول حسب كابن دا دقوان وي كابن دا عدقي عدي كابتوم تصو دلي خاتوم تكونن أبزا ودق تعلم سلزل لها نجد دني حسب كمس أكا كحن بس وعلو ما يكيتن كفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل للكا نجد دني أبزا ودق تعلم حسب بعل خاتوم تصو زيكونا حسب زور وركاب سيطاني قن يو واتي كل إبراهيم حد تعته تصدق فتها عملت أتراكا سلزق زي أبير حلف أبو تصدق بزيد حقوس كم أكا كريستوس نتصدق يفلتو نحاتيات كا يفلتو دمارو تصدق خمس خانة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حسب متي كحاتيات أي كونن أعد كيون زفترة أربعة تقب حد سك أربعة أي الحساب متي وانا أبيل قتلو أملاه تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبلان كي زاربان تايدا كت جزء يقبل كاي كما يجرى جنة سبات حساب كابي وتم كأنيز تقولوا سلسة ودق مرد أتالو بالسميس بالسميس كولي وعلو أي كون يخون أي كيدنيو حقيس لزخونة كم أنا على سكاي كلاي جنة ساينس على ود سب كاب عرف كيف سكون له 7% حما إذا حسب زملو خبيهم كلاي كابز قرب كم نجر أوه إذا حما حساب بمس أنا السحال له بمبان أنا السحاق نبريها حتى أتى إلا نيو سالساي قبلهم التحمق حسب حسبني نو وي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حسب كمتيو كنت شو نصوت راك حسب دلني أتيل كاني إيدي كم برالك نسمعك تكيد ترى كون يلن أزود وقت عالمي خاد لها كم يركس سعر أتيل كاجن زمت أك حسب أي تجبرون أي تزارون تسعر لها مالتيو لازم أبي ليلو قايل أبدك لا تحسب حسب ما تقال له تقبل دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو نالبات دمت أك حسب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادف أساس إسرار بعد تسعة زور دم سلزلو نهوارها تنت أحد أجمع يبل كان بزمت أك حسب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حسب أمونغو أردن دل في اللي كان لا ليو جبا متعارف كزارة كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشين مسفلت أملاخ تتأرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض أردي نفرس له إنا أي بلا له حد أرد له حد حسب له أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حسب ناب أرد سرح له ما قدي كدامي كلا أي سالس أي معلتي ناتدرج جم ناقوم أسعى كيمس متأخر أرد خي تسرح وغلو أفرس سوئها كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوز كايو إذا عرض ذهب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلت ما قدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزت الله سلزت أمكو سلزت قلقلكو برخت يقبعن ميزبلو أي أتونيوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر أيو أب قزاني رندي نوي حامت أقل قلق كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قلق اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حات أتين يكون كون كم كالو أدكا يكون كون كنت شع أب سو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابتنك إيه دبها البرخت ووت إنا نفوتا قلة قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أو قويتا نويح بمتلا يوم بمتقامهم تراي برخت كتبايز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نويح بقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قل الشم سلزي بالله كم زقب باقي هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاودك أتاي تبارخ إيفيسون حدا سلستة قدامي بيتروس سلستة شعاته قالت يا سلستة عصر سلستة عصر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أومس أتاي خاطر خبمبر بسناي كان بودك أتكان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمتة برخت يل جن أينتصم أينتصل لقت أملا خير لما رتاع كونن كنت أومن كنت أن كا زقبر إن أنا جر جل أنا جر مركب ديكونس نأملا خدلنا فغري نزب أملا نرأسنا زلنا ها نيم عباي دليت ديكونو بوز ما تجعله فليخو بحجز ما هذا في التريلن تديكون كرستوس نخوتي تسأل نبلال لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خام أود كدل لكم ملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات ماكل في الليل
تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحاول كلا قرن تصحم شاء أستر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش كوينو أن قايدون عمد كلت عمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوت بخريستوس يسوس يقوي له زخدل دول ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكرة نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زجبر كايو زودك كايو إن على الحجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمره همتيو بناي سبات أبتخاريو أي تقبل له تمال خاليها لومي خاليها أبتساء كنوس خازق بحقي ناي تمال بوزي حدا ذكرك تريت مرعوان يركان عاء تريت مرعويون يركن عؤو أبز عاد تريت متن يركا أبت عاد تريت نبرن يركا أبز سرح تريت أطن يركا إذا بيزنس تريت جمرون يركا أبز بيت غسيان تريت خيد يركا أبز سفرة تريت عين يركا مسكستو تريت قرابت وإذا ما تريت محزون يركا مسكستو زقبر كا جيجاتات سحب انت يتحب اتزبل اذن نامصك ساقك يتفقدلو اب قدما يزلو يا عبي دحري يزلو ندحدك غويل لو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساق يتخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوه تنبيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفاره راح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويد ما منفس فرح ندحر دا حضركم كوينو قالت ميتوس حدا خبر بعد تقطع شو عطى أملاخ منفس تبعت الفقر الرأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلز زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب جواي هون خاب سب مستفلا خر عاد زوتو تقولينو كاب أملاخ ناي أملاخ با أملاخ ناي كورنا قال أي كاب حلمي سيد أنا حلمي تعمي تكملو سبات كموتو أبو عدى حاو حرتي أزمات كموت يرئكم كده يخلهم كت أميو كاب سرح كتب بارارو كتشنقوا كتب بقاسوا كتبقوا سوات كريهم كلهم ملوم عالتي نزلنا قرتها تقبلكم وأكسس ركب نقوة تسيئكم كم زبلوا حانت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنة يتلكم فريسو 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 أي ترحدو في أبهر زعباكم إذا حسبوا أبزيدوا له أبلي تيلم أملاخ كحلم كم زخل حلم خلق كم زخل نفلت زيادة خلق حلم خبر بعتي بقص قدامي بلوم على تخت حسوا زقب وعلى كات حال متخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوا وعلى كات كلا أب إيو شامنا معرف حلمي وياه سيد أن حلمي يسددو سالساي سجع هزدليو إيو واتكل يهودا حدا شامون تنشعتن يحلم إن أنا ولا رخوسو أما ترى شخ أماتي وس حدا معرف أب كله أب زفترة سالساي شو عتن جمرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن با أملاخن زي كونه كتفولت أبو تعمي قليل نحادة نقر سلسة أربعة تدقاقا من تحاليم كايو أمو بتغكل تذكره تدقونك مسكال أملاخ سانة تقوين تقبله زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزق عليو أبزق على دويلكا نقوه سحالم كايو مستساكا قطرق وانا نقوه تزارب أملاخ إذا حسب اللي سنايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزمتو صلوتكا ايتملسن نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو يصلوخ من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيد رقم مساقد نقول شو عتش اي تحو قاتلو نت زامنو متان كملسو لز دوبل على تصلي خيو كلا أي كلا أي إخزي أبير أملا كم فقاري زخونة تقوله تصلي سمع كم فقاري تصلي خيو شق برا سالس هاي زيادة خلوا جن أنتو دوم جخم قال أملا كم فقاد أملا كم لب أملا تصلي خا سلزف كركاي متحار كزارو كله الأزار ميتو نجيره نقه يفكره نبره مدم جوي إزبل عند حد دوم جي كاسي يفكره كله مالتي هن نتالي إيوازي كون إخزي أبيرسي كم بعل ساميل كم دنك سأبير شبع علاتهم زي ود كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد إبراهيم سندراهيل سأل إيوازة كونك زي أبيسي إسرائيل إن جبت عند بحالا كارتا أب علم دو كبلي أجزي أبير أملاك نيسا أبراهيم إسرائيل حمشان عمد كدونجيا خلوا زرعها أمليو أجوخاتكم أنت دونجيو مدري دقوز سباتين كابخون كابت قلتكم دول لدو أنقوا دونجي سلام هيوات كازلوت ناب كرسوس أمنت أميوت مرت مسحاف كدوس كيف رونك تمهارو تدليو بغلطة مقابي تمرتي كتكاثة تلو تخلو إتقدم عي
بمجد إيميل ناب kebron.ministryschool@gmail.com نايمم هاد ليتكم مثل أكم بدم سنت صحفون استدالوه تمرتي ناب إيميلكم يسدد لكم اتيكال أي بمجد دحرقات kebron.ministry.com@home بممزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا أب سكرين زلو تليفونات دولونا استفلالي حاناتن أميون فلتأتك الأملاخ زحزت ورحاوت متحيث برهان المركاب بالسعد تليفون وإيميل توقسنا. سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحاك قدس كزارب كله أو قبرها ورات عصر تشعاته كيست فقد عسرة في الله كأفقد عسرة تاريخهما كم زيلو نخل التعامد كالأملاخ ندا قد سأل خدبل أفقد عسرة وتقن كالأملاخ ندا تزرقحة ندا عبي خديبي كدوسان حيلي تنقلتي سقع زناوات مالتي كالأملاخ زاعته وانتو زرقحون أماني كالأملاخ زاعته وانتو زرقحون قطر كتما هاجر برخة زي أبيري عسلا إمو سكام زين كبار قولو سي 14 شيء إذن أبخاتكم تنقري دب دابي نابلو دوك يا قلتكم كم زين بب كبارو أبلو دوك يا إذن أبرتك أبخم كم تن بب كبارو إزميلو مقدسان سكام زين كبارو أبي يوتيوب كتكاتاتو لو كابز حالف بركد بولو عمتات نويح عمتات تسألها تمرتن بحجي خاء أبصبح لوك فيديو متان كمتصاكم تتباريخكم لخالوات متان كمتصح أبتحت زلا أبي يوتيوب أبوست الحنش منكم آتيكم يست أبتحت دولوك زي أبير سمسك سابسكرايب تبت أي حملك أو أوا بأقوة أخمت أكم كحبركم مالت أبقلنا دلا دول نوتيفيكيشن متان كمتصاكم تادول كاتفاتوا نوزحات نبرخت كخوني لكم تأمينكم بروخاتكم تباريخكم.